افدم همو دمه و خوش به بینرین عزیز بخالک که نوج برنامه گوتوبیج لسر اکران جن تیوی ام لپیش بری ونه. به بانگا آشتی و جواک دموکراتیک کوری بری گلی کرد بریز عبدالله اوجلان دی 27 شباط سال بوری دا دست بکرین قوناغ که دیروکیا نو لترکی و باکوری کردستانی هات دست بکرین جوه سالی ده و حتی نها سالونی وک دنوا دیالوگ و هفدیتنان ده گلک گاوین دیروکی هاتن آویتن گلک رونشتنین دیروکی هاتن دارخستن دوه یکمین جار بو کود برلمانا ترکی ده مجارکی گلی که گرینگ چارنوسا گلی ترکی و گلی کرد ده هات نقاش کرن پروژه یاسایا کو هات پیشکش کرن ده برلمانا ترکی ده گلو اف یاسایا کو هات دنگدانا 406 برلمانی ده هات اریکرین گلو چپ خوربینه جبو ترکی و باکوری کردستانی زمان کج نهاو شونده گرکی وره پی آخافتن گرک زمانه کی بچرنگی به پسندنا دیالوگ که به ویرنگی و زاگونه که به ویرنگی گلو ترکی و باکوری کردستانی بر بکوه ببه بله تماشاوانین هجا اف پرسو گلک پرسین گریدایی وی مجاری امیل گل دو میوانی خواهین بهتر نقاش و گوتو بیش بکن لستودیو الگلم ریزار شیلان احمد انداما تفگر جواک دموکراتیک تفدم آماده تمان دمیده و ریزدار بریتان گونش برلمان ترا مردین جیو تولیم برنامه مبه بخیراتنا هر دو میوانی خودی کن یکسر امیج استودیو جم ریزار شیلان احمد دست به مجاره خو بکن دمت خوش بریزدار تو بخیر هاتی برنامه یا منجو بخیرات نسپاس که مجبور پیشوازی کرنوه گلک سپاس بوده ریزار شلان ام جوید دست پی بکن بگشتی وکی پیواجه اشتی و جواک دموکراتیک و سالونی وکی لدو خود هیله گاوین کو هاتن آویتن جبوب سرخصنا وی پیواجه گلو هند چه آسیده دنرخینن نه دست پی که از سپاسیا وقت که مجبور پیشوازی و کرنوه جبو برنامه کی یا جبو موضوع کی خو گرینگی کو ته نقاش کرن شخو بری وینا از جوی دری حتی امرالی سلاوی خوانی تایبت جه سازمانکار وی پروژه و خود یک کده هری مزن ایگو اف پروژه آماده کر و لسر و کار و خباتی حتی آنا کادی که بیگو نفس بستینه و بیگو به ملیمه کی جی گاف پاش دباوی جیا جی بباور بکوه ریبر آپوره هم دشینن شخو بگومان خودی وی کدام مزن و وی آماده کاری گوهاتی کرن ریبر آپویه وجی افکر نه جی 27 شباط ده 2025 ده حتی آنا کا کاری کی گوهاتی کرن بانگا گو جی پارلمانتری ترکیه دست بکرن و دست گو جی بخچلی درج بو و ریبر آپو گوت ام دستی ویل هوا نایلن و گاوی گو ریبرتی آوید و تشتی گو آماده کاری گو ریبرتی لسر دکه و هفدیتنی گو حتی آنا کا ددم مشاندن بگومان جبو مدیروکا کردا گاوین گلکی گرینگن ما سالن دا گرتی جشر برخودانی کی به هم پای دمله مجادله عسکری ده آشر ده وطبعا لكيلك هاوي تمجي مجادله سياسي جهبو ارخستني جهبو اجبو افاكرنا بيشاروجا كي هبو لسروي لأما تایبت دوان سال داویده گوری برتی تف گود نبینا 4 دیواره دیه و اف آماده کاری کر گو اف گاف بین آویتن گاوی گو مثلا ایرو روز اره تبکیا هنه کی جفاک انسان شوفین ایگو ام بیجن نخیر خوازه گو آشتینه نخیر خوازه وی ولاتینه نخیر خوازه جواکینه گو جواک به هفر جیان بکره تبکی وان درد کون عجزی وان درد کون لی بگشتی بخطی وینی اوی قالند و گشتی و دا که نوا جواکی ده هر کس به گاوی گلک کیف خوشه مثلا دوی سال و نیوهانه ده یعنی هری کم اف ساله که تو تلیکا انسان کی خوی نبویده دیوان شرانه ده تو کشتن یا جی تو شهادت یا جی تو پرزگری که دمله لشکری ده دمله عسکری ده تو دایک نگیریانه تو یعنی جواکی کی گو دزانه گناس دیکی بیشر اف گاوهات آویتن و بیشر و جواکی که خوشک بی آوا کرن و مدل کی پاکش در بکوه و هبونا گلا گو بره چاب هف رجیان دکر و دیسا هف دو رجیان بکه اما هر کس بی اراده و بکرامت خواه جبو وینا نها گاوا گو اموه پیواجوی بگرن دست راستی جی پیواجوی کی جبو ما گلی کرد جه سرکفتنه مثلا گاوا بخچلی او بو اساسا ایگو جبوری بر آپو قرار اعدامی پر اصرار دکر او بو ایگو در دکت گون مال به مال باجار به باجار جوین چه دکر دیگری جبو خاطره گو اریکرنا داروکرنا ریبرتی ددا پیش و لجبوی پر یعنی پر کار دکر دنرین تا دسته ماوی گوهرتنی چه بوریز دار
يعني جوهرتنا كي جود جواكي ده ديت كي نابه يعني مثلا انها ايه سروكاتي دي بيجي دي بانساني هري يقول الهمبرما شدت لي الهمبرما شر ذكر او بو ايروهات كي اشتيه دخوازن ام ناخوازن بزمانك وقت زماني وان حشكو توج بو اخذن ام ابيكي بكن لا ابا يب كدا ريبري مايه يعني ام في كدش بيراناكن او بو ايجو ديتن يعني مثلا كدا كي تشوما تشوت بجم بخشلي جفي هات في برساتاجي مثلا نا دجواكي ديتن كي جنابه يعني مثلا بيجن ريبرتي ناف چار دیواره دیجی اما ج آشتیه ج دموکراسیه ج براتیه ج وکویه ج عدالته ج انسانیته گاف پاش دناوید و کدا سروکاتی همی دوان ناونده دبو یعنی ناونده انسانیته و آوکرنا انسانیته و چما بریوبرنه کی سراس جبو جواکی بو گاوا گو اویا ها دیتن جاره دو سه یعنی و دیتن گاوا گو گرک دیکه تبکیه گو جي حشك جارك بك جواب در بك هذا ديت ميليتاني ريبر ابو لجي حشك حشكن ولجي نرب جارك بك نرمن اف تبكيا جوديتن كي حشكبون وجبوان سلبيه يعني نا برهمك جي ناقرن برهمك فيدي جي ناقرن جبرجو مثلا اوان باور نذكر دنافا د سورجه کی وسا در چار ریبرتی ناف چار دیواره ده دنافا دل ترکا ده چالکی خو بخشانه هاتن کرن یعنی اف چالکی فدایی هاتن کرن و کسک نکاری بو پیشی بگرتا ریبرتی بو ایگو پیشیا و دکاری بو بگرتا و ایگو دکاری بو yani herkes gudar ریبرتی dike esasen de ev tırka da evci derket ditin ki Partiya Karkiri Kurdistan ego parti dayı ava kirin ego parti çekiriye ego gave go dehele ev parti gave xoy go baveje kiya reber apoye jibo vena gava goditin ve partiye çıka cudati mesela پرزگرک کی ویرنگی دناواندی درکت خواستم پر پرچبونه چه بکن یعنی مثلا بره چکرن گوتن ناج آپوره ارش پککیره ناج پککیره ارش کرداره yani وسا بالسياسة ki گو her فرق وجوداتية بكينه و her kesim yani mesela civake و partiye şafkot bikin Liberty و partiye şafkot bikin yani her خواستن velis ki bikin ditin ki tücari buar ne çüseri yani sazmankare ve rekstine و avakare ve ego gav peti de avetin mesela dit reber apoye vana dit ki reberti çi talimat bide و çi beje yani te gudar kirin مثلا جبوجو غاف فسكرنا PKK بيجي بري ويجي اغربس بيجي مثلا نوتو نهجي غوا اغربس تشبو سروكاتي تعليمات دا قلت غرق اغربس تشبي خوكشاندين تشبي بيش باكور ورن حمي كوم در كيفن يعني صحه شهر در بكيفن حمي شرفاني ازاديه قداري ريبرتي كرن يعني حمي در كتن هركس باش دكشيا اوايات ديتن كي مجال وان نما يعني ارنا منك تشتي جداجي دنرخينن لتركاجي ديت كي باشخه مجال تنيه يعني مجالك جدر ويغو دست خو بدن دست ريبرتي و اشتي بخازن بيك بين الوقت شاونها قاف دافيجن ريحه همي دنيا البيشيوان جهات مغرتن وافانا مجارن هنك تشتي جهاني جهانه يعني دي دنيا دجي دي جواكي دجي دنافا رجلات نافين دجي قال غهرتن وغهرتن يغو باشخه مجال نما ددنوان يا وي دنافا خود اشتيه كي بيك بينن دست خودرج بكن جبور برتي و اشتيا غوري برتي بانگا غوري برتي دخوازج و بانگيره و ببين جواب يا جي و رباز جدا بين بكاران ياندن اساسا وان جواب باش فرق كر يعني بله دنگه یا هرم یا روشلات ناوین جهانی حمد نوا گوهرتنو و گوهرتنی ده گرنوی رنگی بایاجی ایران میناک کول برچاوکو دسپیکا گوهرتنی کود هرمی ده هاد چکرن ترکیه جی دبکوت سبروجی ده چارنوسک به رنگی بندواری و هگر چاره سری با اشتی نه کرن امبری خوب دن جم میوان خو بریتان گونش دمت خوش بریزار بریتان تو بخیر هاتی برنامه یا گوتو بیش مرحبا دنباش وسلاوتك گلک سپاس بلی ریزدار بریتان پشتی ریزه جوین و چالاکین کو لباکوری کردستان و ترکی لدارخز لسربانگا اشتی و جواکا دموکراتیک کو ریبری گلی کرد بریز عبدالله اوجلان بان کربو ده وکی انجام وان کارو خباتا او پروژه یاسا هات پیشکش کرن ده برلمان ده
گلو او پیشکشکرنا و پروژه انجام کده که چاوا و دامشاندن کو ایرو د برلمان ده انجامک بویرنگی او یاسا وره اریکرین جهیلا زیده تری 406 برلمانی ده تمام دمیده ام ویجی بپرسن جوینک بویرنگی جوینک دیروکی بو د اتمسفره که چاوا ده جوین هات بری و برین هات بری و چون دیالوگا کو هات کرن به چه آوایی بو ام هین بهتر وان زانیاریان جتن آس بکن سری دست همون گفتاروانم به حرمت سلاف دکم براستی و گوت گاواکو اف قانون هات مجلس بریاوه چقدر کت و بدل هات بوداین از و پرسه که گلکی گرینگ دبینم جبوکو ام و پیواجوی aslında ne karın 27 Şubat ya bangavazya Reza Abdullah Öcalan jibidin dest fikrin jiberku jinot siyan da Reza Abdullah Öcalan dibêje ez muhatabeke digerim jibona ez mesela Kürt çareser bikim li ser esasên demokrasiyê, fermiyet û hukukî ve levele ew muhatabiyet can caran çêbûn, can caran bi hevdîtinên Osloyên çêbûn, can caran bi pêvajoya 2015 da 13 da muhatabiyet çê dibûn levele bi şiklekî ew nedigaştin nebesta xwe bi şiklekî ew şer dawî nedikir hin caran demên bê şer derbas dibûn demên bê pevçûn bê mirin derbas dibûn lêberê piştî wê pêvajoyê şereke mezintir daha herî dawî jî pêvajoya borî de pêvajoyek dabû dest pêkirin lê piştî wê pêvajî plansaziyeke wekû binpêkirinê çöktürme planı jê re dibêjin ew ketmeriyetê û di hemû qadan de di hemû qadên ku Kurd li wirin û berxwe didin li wir de bi rastî helandinek xwest ku çê bikin an jî şikandinek xwest ku çê bikin lêbelê em dikarin bibêjin ev pêvajo li ser esasên vê rastiya 30 sale xwe dîzayn kir xwe ava kir yanî dewlet ji xwe ev 30 sale dizanû ku Rêza Abdullah Öcalan dixwaze bi muhatabiyekekê vê piskirekê çareser bike ji alîkî hereketa azadî baş nas dike ji ber ku ev 30 sale hin caran pêvajoyên çareserkiriyê dane dest pêkirin û ev pêvajo bi şiklekî ya xut bûye yan jî xwe bi hemû encamên xwe anî îro jê ji bo wê yekê keda 30 salî li vir de heye berxwedana 5 salê li vir de heye dîroka Kurdistanê tevahî ya ku ji şexsiyetê ji Seyid Rıza hetten roja îro ku 29 caran gelê Kurd serî rakiriye hemberî desthilatdaran serî rakiriye hemberî tunebûna hebûna xwe ev jî berdewamiya ji bona ku gelê Kurd nêyetin nekirin hebûna gelê Kurd nê binpêkirin û her wiha were naskirin niha bi şiklek din bi em dikarin bibêjin bi amûreke nû vê berxwedanê gihand a seke jor her tim berxwedana azadiyê jî her wiha Rêza Abdullah Öcalan jî dixwestin ku piskirêka Kurd bê çek were çareserkirin li hevdîtinê xwe de dibêje gelo xeynî şer ti amûr li destê me de heye ku em karin piskirêka Kurd çareser bikin îro em dibînin ku pêşiya wê amûrî vedibe pêşiya siyasetê vedibe pêşiya hukukê fermiyetê siyasetê demokrasiyê vedibe bi vê kanûnê em dikarin bibêjin temamî pêşiya siyasetê vebûye em dikarin bibêjin nasnameya gelê Kurd hatiye naskirin em karin bibêjin zimanê gelê Kurd hatiye naskirin helbet na lê ji bo ku were naskirin gaveke hatiye avêtin û ev gav dîrokbûyîna xwe qasî ku ji kanûnê distîne her wiha li bin wê de jî helwesta dewleta Tirkî de guhertinê distîn yani dewleta Tirk esasa xwe ser redkirina gelê Kurd jî xwe ava kiriye ew kanûnên ku ji wê meclisê derketiye her tim ji bona binpêkirina gelê Kurd ji bona bindestkirina gelê Kurd ji bona asimilasyona gelê Kurd hatiye derxistin her wiha encamên şer ji bo ku gelê Kurd hereketa azadiyê binpê bike hatiye derxistin lê cara yekemek ku ji bona tiştekî nû ji bona helwesteke nû ji bona polîtikayek nû ji wê meclisê yasayeke kanûneke derket û ev kanûn
li dîroka Tirkiyeyê cara yekem û kêm carayê ku ew qasî bêhêz derdikeve. Yani 468 parlamenter do deng dan û gotin em dixwazin ev qanûn bikevin meriyetê. Gava do em li meclîsê dineriyan bi rastî jî tenê di mase hebûn. Yani di rêz hebûn ku hemberî vê pêvajoyê disekinin û gotinên ne baş derheka vê pêvajoyê derheka siyaseta me dikin. Tenê di sire mabûn yani. Hemû parlamento bi awayekê bi rexneyên ku bi kêmasiyên ku partiya me jî rexne û kêmasî tîne ziman erê kirin vê qanûnê. Ev hêzeke mezin e, ev razîbûnek mezin e, ev razîbûna gel e, ev razîbûna parlamentoyê û piştî niha berxwedana gelê Kurd êdî li asteke din bi amûrekê nû evê xwe bilind bike, evê xwe bixone, evê xwe mezin bike. Ji bo navê em dîrokî dibînin. Helbet ev pêvajo tenê vê qanûnê evê xilas nebe. Ji xwe li hundirê qanûnê jî dibêje ev gava yekem e ku ji bona vê teavêtin. Gaveke yekem e, gaveke destpêk e, her tim destpêk pîrozin, her tim destpêk dîrokîne, destpêk guhertinê nîşan dide. Ji ber ku heta niha jî dewlet digot em vê pêvajoyê me bimeşînin. Her tiş li rê de ye. Lêbelê tiştek nedikir. Yani Hereketa Azadiyê Rêzer Abdullah Öcalan bangawazî kir. Piştî bangawaziyê konferansa PKK hat li daxistin. Gerilayên PKK çekiyên xwe şewitandin. Piştî çek şewitandinê Rêzer Abdullah Öcalan ji bo ku pêşiya pêvajoyê veke her tim xwest rol û misyona xwe bilîze di rojava de xitimandin çî dibû. Rêzer Abdullah Öcalan bi heyeta müdahale dikir ji bo nalûr de pêşiya komkujiyan bigire. Helbet her tim helwest bi destê Rêzer Abdullah Öcalan û Hereketa Azadiyê çê dibûn. Lêbelê cara yekemek û aliyê şember devleta Tirkî gaveke fermiya avêt. Yani qanûnekê ji meclîsa xwe derxistin. Ji bo navê em bi gelek awayî kêmasiyê wê qebûl dikin û ew kêmasî jî ji bona bilindkirina berxwedan û xeta berxwedanê diyar bike. Em dizanin, em ê bi hev re jî nîqaş bikin, bi civînên gel jî em ê nîqaş bikin. Piştî niha dibe çi bibe em ê nîqaş bikin. Lêbelê em wateya wê jî teslîmî wê dikin. Belê. Werin gelte Rêzer Şîlan. Rêzer Berîtan balkişan ser hişmendiya dewleta Türk bi rastî jî ku bi sala her şerê gelê Kurd kiriye bi rê û rêbazên xwe cuda xwestiye gelê Kurd û hebûna wî tune bike. Îro piştî ev qas salên ku dirêj ev siyasetda meşandin îro dewleta Türk êdî neçare ku biriya diyalogê vê mijarê çareser bike. Êdî rê li ber kuştinê û şer û xwîn rijandinê bigire. Li gorî nerîna te ev wateyek wî çawa heye? Xwedî wate û armanceke çawa li dû vê ku ev bibe gaveke nû? Bêguman em yani em li hemberan berî dijminekî ne. Yani em gerek vêna bizanibin. Yani mesela gavê gotên avêtin guhertin û veguhertinê goçê dibe got em û diyaloqa gotê kirin kî dike em wek du dijmina bi hev re vê diyalogê dikin. Em ê çawa baweriya mutlaq bidin. Em ê çawa li hev digumana debin ya jî em ê çawa ev bikin ev ya hinekî ji sûrecê re û di evê de dimîne. Mesela em bêguman gava got baweriya mutlaq em didin kê em didin got rêberapo tarafekî jî. Yani tarafê vê gavê vê guhertinê yek jê rêberapoyê. Ji ber got rêberapo sereke êgo vî karî dimeşîne û êgo dibin pêşengtiya wî de ev xebatê meşandin em ji bo vê em evekê didin. Yani em baweriyekê didin em dibêjin kî wê guhertin û veguhertin bi evekê biherin. Lê hişmendiya got îro tê meşandin ya da hişmendiya got ew dike. Yani mesela em ne şîrovekirin ji maddare
طبعا هات اريكرن تشتكي بيروزه وبر ربر ابو قوتيش خو غاوا يكمين يعني غاوا حزاري بيكي دست بيدك يعني ام در كفن بيلكا حزاري جبله مجبوره مي بيلكا يكي بيلكيني يعني ام بيلكا يكي در كفن حطام بيجن حزاري ابن الخادن ريبرتي كابن وبريد جيانا افانا وام حميج سروي مبدئي نزيكاتي دكن يعني غاوا اول وشار شار حمينه كف دست ماده وق ام دخوازن هم كامل مكمل ونبه ناوي ويل سر دست بيكرنا دەستپێکردنا پرۆژەیە و دەستپێکردنا مەرحەلاکی نوێ دەستپێکردنا مەرحەلاکی نو طبعا بإمكانياتي كيمة بقافن هندكة بتشني نبر ملموسة بتشني مؤكد الصد صديد يلا يقولوا ببي نبفياتي كرن بتشني بمرحلة كيم تأفكرن بذهنيتك يشاواني زكاتي تكرن مثلا نها امجي هناك دشوبينن وقت بيجي رايا قشتيجي وافيجي مثلا هناك انسان بير شوفين داخلن يعني ولا بير نخوشك جبو ريبرتيجي جبو جواكا كردجي جبو قال كردجي جبو افيجي ايجو تحريكي تشديك ايجو مالباتي مثلا ما انه قال لك دايك جو جريانه يعني هجر جو بوجداني نزيك ببن جرك قبول لكن دايك ندم بجرين اما وان دايك جوزاروك خوش دستانه تينن شديكن تينن لهم بري خستنه لهم بر افي تينن كي بشوفينيت باخفن بحشكاتي باخفن بنزيكاتي كي افي باخفن مثلا برينداري جو هن تينن بعشق يعني ما او بريندارانا جرك بيجن اسكتن في وضعيده غيري من كذا ده اما تينن بري بازه كي دني حشك ددن اخافتن جبو فينا نها زمانه جو هي زمانه جو هي ام نابجن زمانه کی گو چار و اوکی بکه لی گاوا گو ام لگشتی جواکی دنارن جواک گشتی ارانی لی دناره يعني تشتي مثلا او برلمانتري جو مجلس ده ممثله في جالينه مثلا حقوق برلمانتر هجماره کی 468 کسا اگر گو نزیکا 500 چند برلمانتری وانن اگر گو جوان يعني كيمي سادي بنسد يعني مثلا اگر ام بيجن كيمي سادي مثلا اگر جو اعتراض كن يجي 400 مثلا ام بيجن 6 هفته شو حشته وحشت ارينا كرن يا زاجي تنقنا ده مثلا اگر جو افانا اريدكن تي معناه جو هف قاز جل دنافا احصاء قل قشتي هو قاز قل اريكري يعني ممثله قل نوانا افتي شو معنى افتي معنى كي جواك جي آماده يجبو پیشوازی کرنا وینا و ام جي وك رخصنجي وك قالي كرد جي مثلا ربر ابو قبطان سفينه ماي وام جي بربر ابو ردمشن جبوي ام في باورينه جو اف زمانه واني تون اف تشتواني جو هي و اف افايا هر چقاسي مثلا مثال از بيجم قوتنا كرد تيتنيه قوتنا ديمقراطيه تيتنيه هنك مصطلحات جو املي يعني وسات بدي بيجني ام بي بهيفي هذا سبيدكن تفانات اوي دنابينه ماده دنابينه ليه هي ليه ماده دو طرفليه يعني مثلا هيفيا ما يهري افي ماده خويا دنابينه دو طرف هذه دو طرف كينه طرف كريبرتيه بارتيا ما سياسيه قول ودري كارو خبات مباشر ددمشاندنه ودولتات تركيا بو ايرو لو دري تي افكرن جبو فينا غافا غو ام بفيرنجي ليفان ما دا بنارن ياجي الهشمنديه واني غو تي افكرن بنارن هشمنديه جواكي غافا كيتي افيتن مثلا ام تم دبيجن شي ام دبيجن كده كي بنجي سالي مثلا چاغا ريبرتي ريبرابو دس بكار كر چاوا دس بكر قالي كرد بلا ريبرتي قبول نذكر دقوت ام داري حشكن وتشبك حركه بي فكره كردي كتي فكره كردي خلاص قضيه شويه عشق بوي مريين نماي بيهيفونك جو هيفي تنابو جو كرد بقبول كر يعني وقت كرد بزمان خو اما ايرو مثلا دي برلمانترا دي جواكي دي نافا جهانه دي نافا دنيا دي بشتي 5 سالش كارو خباتي بشتي مثلا بشتي 5 سال شاري چکداری جکارو خباتره ام گهشتن ویا ایرو جگاوا ام به گاوا بچوک دست بدکن ام نابجن پشتی 5 سالی لی و سالی پیش آمده و برهم در بکوه و افزین یتا حشکی تون اقول يعني راستيجي نخوش زينيتك نخوش قبل كي مرو بيدش مثلا تايبت قاوا جوجبور ريبرتي افيك كرن اللي
نبكيفا هر كسي ريبرتي رو طرفك بي ريبرتي شخو حركة آزادية جي وقالك كرجي تشتكي قبول ناكن تشتكي قبول ناكن جبو فينا اف فكرة قو ريبرتي رو طرفه جي تباهي كردار ممثلة جي تباهي اساسا هر کس دزانی کی پیواجویا گو بانگا آشتیه لباکور کردستان چاواهر تباهی کردستان لگوروی در تباهی کرد لگوروی گاف گوهرتون پیشکردن چه باندورا خواهی امی بری خوب دن جمع میوانا خواه ریزدار بریتان برستیش بردمای پرزیده تنه پرسین ما هنا امی لگلوی بردوام بکن پشترم لگلتا بردوام بکن خلک خو ریزدار شیلان ریزدار بریتان ام ویجتا بپرسن پشتی کو اف پروژه یاسا هات قبول کرن د برلمان ده وکی گاوه کی دیروکی ام دکارن بنرخینن جبو سبروجه اف پروژه گلوی جبو ترکی چه بخوره بینه؟ بله وقت مبری جگوت قانون بخواه تمامی پسکریکا کرد چاره سر ناکه تنه انجام این کو پشتی هلبرینا گلی کرد پشت برخودانا گلی کرد دولت به زخت و زوره آوا کرنه تنه انجام وی ام دکارم ببیجن پرچه یکی جهوله راده که چاوا yani dibin zulm zordariya devlete de gelek heye u ev gel seri rakiriye jbona seri hildaye hin girti gehe dene hin le koçberiye dene hin le Avrupa'ya dene u her uha rastiyek heye ku ev jî rastiya şer heye u gerilla rastibuneke gerilla heye jbona ve yeke ev kanun van encama li gorê hukukê پیناسه دکه و لگوری خود چاره سر دکه تمامی جی چاره سر ناکه تنه هن تشتان تالوق دکه و هن کس جی هنه به محبتا گرانتین دارزاندن او جی دروی قانون دهیله سدی سه چاره سری یک بخوره ناینه اما امدکارم بیجن 4000 هوالین می کل گرتیگه هنه اوه ورم بردان هوالین می کوج بر صدمین سیاسی کوچبر بونه اوه کاربن وگرم ولاتی خواه و هر وها جبونا وگرا گری لایانجی دریه که ودکه بخوره لیبلی او انجامین شرن انجامین پسکریکا گلی کردن هین سدم نهاتنه چاره سر کرن سدم چیه؟ سدم نناسکرنا نسنامه ها گلی کرده سدم چیه نناسکرنا زمانه گلی کرده سدم چیه سدم اوه کو گلی کرد نکاره خواه ریوبر بکه نکاره به ریوبرین خوجهی بریارین خو بستینه آبوری خو آوا بکه لگوری خواه باجارین خواه لگوری هشمندی خواه دیزاین بکه پیشیا وانتشتان هین گرتینه و به قانون ایجی ناین بکرن جبونا کو پسکریکا کرد چاره سر ببد به بردوامی آوان قانونانده اف خالین کو منها هلبجارت ورن چاره سر کرن یعنی دوه ناسنامه ها گلی کرد ورن ناس کرن دوه زمانه گلی کرد ورن ناس کرن و هر و هزارو به زمانه خواه کاربن پروردهی بستینن هر قادا جیان ده جی گلی کرد دوه کاربه به زمانه خواه خدمتین دولته بستینن و هر و ها کاربن لباجار خواه ده روبرین خواه یا شارداریان یا خوجهی آوا بکه و هر و ها پیشی سیاست ها گلی کرد بکد و سیاست کریمنالیزه نکه اجبر کو gelek hevalên me hene wekî Selahattin Demirtaş figan yüksek ta bi hezare bi navê wan ji bona ku tenê siyaset kirine di girtîgeha Leyla Güven Ayşe Gökhan Bekir Kaya û her wiha hin gelek şaredariyên me de qeyyûm hene dibe ev politika werin temamî ji holê rakirin û ji bo ku dubare wê nebin jî dibe qanûnên parastina van xalên mafan jî werin diyar kirin du de jî ji bona aştiyeke çêker dibe gav were avêtin ji bona ku gel êdî ji hevdû dûr nekeve ji bona aştî bibe aştiya civakê gav were avêtin yani kar û xebat gelekî zêde ne tiştên ku dibe ku bêkirin gelekî zêde ne em dizanin ku ev tiş hatine axaftin em dizanin ku ji bona vane gav were avêtin ew ê Rêzdar Abdullah Öcalan
او لسر کار به او سیاست گلی کرد لسر کار به لپارلمنتوی ده لکولانان لگریوایم رالیه ده جبونا دستکفتی انگلی کرد و برخودان ورگرن لیبل ایکو برخودان دوه انجام گریدانا گله برخودانا گله خودی درکتنا گله جبونا و بچار پرچه کردستانه ده جبونا چارەسەری باکوور وەرە ئاواکردن و ئەو چارەسەری نه تەنێ چارەسەری باکوور بێ چار پەرچەی کوردستانێژی بخۆرە ئەوێ بگوهرینە ئەوێ بەر بە چارەسەریە بە بەر بە دەموکراسیە بە ئەوێ بچینە دەبێ دۆڕاوێ پێواژێ وەرە خەلک گرتن کەرەک بەێ ڕێزار بیرتان پرسا خۆی داوی ژتە بکەن ئەم باش دزانن کۆ رەوشا تورکیە ددەم وان ساڵین داوی دە دەعالی ئابووری دە گەلێکی دکریزەکێ دەبوو هەمژی بە عالیە سینۆری خۆی bi Sûrî re Rojavayê Kurdistanê re Başûrê Kurdistanê re girtî bûn di nava aloziyekî pir mezin de alî aborî de bû. Bi vê zagona nû gelo wê rêl pêşiya rewşa aborî li Tirkiye û Bakurê Kurdistanê jî wê werevekirin. Nerînê gel û çawan e rehetiyek di nava gel de wê bê çêkirin dema ku herkes vegere, herkes di dewarê aştî û siyasî de kar û doza mafê gelê Kurd were çareserkirin. Dikar peyama xwe dawî jî de bêje. Yani berîniha heftakê diyar kirin ku di ev şerê 40 sale de 4 trilyon zêdetir aboriya gelê Tirkiye ji bona şer hatiye xerç kirin. Ev reqamekê pir mezin e. Ev dikare temamî Tirkî têr bike. Ev dikare temamî piskirêkê zarokan, ciwanan, jinan û civakê çareser bike. Em jî bangî hem gelê Tirkiye hem jî gelê Kurd dikin. Gelê Kurd ji xwe şer baş nas dike, baş dizane. Lê gelê Tirkî jî dibe ev şer çi ji wan distîne, kîjan sifra wan de çi kêm dike, di jiyana wan de çi kêm dike, ji zarokê wan çi kêm dike, dibe êdî bibîne. Ev şer hem aliye aborî hem aliye civakî hem aliye rêveberiyê de gelek xetereyan ji Tirkiye re ava dike. Ew antidemokratîzma ku dewlet ji Kurdan re dikir hêdî ji gelê Tirkiye jî dike. Berê qayyum tene li şaredariyan Kurd dihat avêtin îro Tirkî temamî qayyum hene. Berê ê ku deng derdixist Kurd bûn dihatin girtin, îro kî deng derxê tê girtin. Ji bona wê ev atmosfera antidemokratik ancak bi çareserkirina piskirêka Kurd ji holê rabe û hemû alozî û krîzên ku niha li Tirkî dijî jî têkiliya wê bi piskirêka Kurd ve heye. Ji bona wê em dibêjin ev piskirêk, ev çareseriye 86 milyon insana ye û dibe bi vê hişmendiyê hemû Tirkî û Kurdistan xwedî li vê pêvajiyê derkevin. Belê em tespas kin Rêzdar Bêrîtan Gûniş berlemantera Merdîn em tespas kin ser nerîn û şîrove û bejdariya te. Silav û hurmet. Gelek spas. Belê Rêzdar Şîlan em vê bipirsin. Mesela Rêzdar Bêrîtan balkişan ser vê zakona koy derkeve rêl pêşiya çareseriya pirzgirêka Kurd sed sedî dibe nake. Mesela doza gelê Kurd ji aliyê mafê wî ziman de, di aliyê çandî de em dizanin ku di nava qedexeyê de ye. Ev mafana nayên bi destxistin. Piştî ku ev zagonaya were erêkirin, piştî ku hat erêkirin, gavên ku rêl pêşiya mafê gelê Kurd veke pîwîst bi çi rengî be? Zêdetirî bi milyona Kurd li Bakurê Kurdistanê heye ji wan mafê xwe bêparin. Îro ev zagon geloyê bibe destpêkek ji bo vekirina riyên bi vî rengî, mafên bi vî rengî werin bi destxistin. بگومان yani min axaftê xwe berin hada jî gotim got dîroka hereketa apojî gava got rêbertî dest pê kir kesekî Kurdiyet qebûl nekir. Piştî 5 salî îro dinya hemî şahid e got hereketa apoyî pekekî dinya û Kurd anîn çi astê. Yani çawa Kurd anîn çi astê di milê heqê wan de di milê yani hinek tişt hene rast e niha em giyanî kîjan merhelê em tenê gehiştin merhelekî got em di zagona dibicî bibin. Yani ev li Rojavayê Kurdistanê jî, ev li Bakurê Kurdistanê jî û esasen got em xwe piçek bilîvînin lê Rojhilat jî. û li başûr jî. Yani em mane tenê em gihaştin merhelê got di zagona de gerek em resmiyeta me di zagona dibicî bibe. Niha ev gava got hatî avêtin jê re çi lazim e? Jê re hinek gavê emelî got bên avêtin. Mesela niha gelek şîrovetên kirin ev gav
نتیر کرده و همی کس جوی دی بجه کی قالدی کی اوه یعنی نه گاوه تیر کردن و ام نه الهیویانه گاوه تیر کردش دست بکره جوهرن آویتن یعنی تو هیویه کی ما یقولو تو نبو کی هما دست بکره و گاوه صدی دی گو tam پرزگریکا کرد حال بکه و ما دیرک تیخ دستور دو دیرک زمان ما قبول ببی و مدرسه ما بزمان ما زاروک ما جواتا ما و حمی وک هبونه که یعنی ام نه قاسی الهیویه کی ویرنگینش برگو ام دزانن بدجمنه کی چاوار ام مدیروک کی چاوار بدجمنه کی چاوار در باسکری یعنی لی ام دست بکه کی دنه دست بکه کی هیویه کی چاوار ددمه مثلا گور نرینا من ام تجاری نکارن افجی بکن ام بلکه هین دست بکه مرولو شیرواره پر نزیده او به مثلا نه لپیشیا ترکی پیشروجه دیسا که yani eve ki gündeme ki virengi heye yani mesela serok devleta serok Türkiye Erdoğan mesela peşyavi intikhabat hane el peşyavan guhartın ve guhartın hane yani ne dure go Erdoğan mecbur yani ya nama dikarı be serok ya mecbur desturi kode hani guhartın açıyor bike ev guhartın ana be vesile ki گوهرتنه کی گوشبو و مرحله جبی اب به ها و گوهرت پشتی گوینا چه بکه بهل گو دبناوی آشتیه کی ده گو آشتیه کی چه به شیرو ونه طبعا اوانا آشتی چه به یا جی چک شوطاندن مثلا حاجیه کی چه بو ملت وگره قالك حوال وگرن مثلا ايش 2050 هزيك حزرنا 2050 وفرده فيداج في قانون دقرن يعني أنا حاليا قال لك هوالدين دربي في قانون دمين أما إيجي فيدا دقرن جو 2050 وفرده جي فيدا دقرن يعني يك حزيران وفرده جي فيدا دقرن أو أنا فجرن ناف جواك كده ناف أبدا بجيب به ويروح شواب به وبشروا جهرتنا كي أم نابجن يعني أم نلهي سلبي شيء به نا إيجابي أما مثلا نزيكاتي كي شوا وركرن يعني دي ساجي وهر بخوازن جي خدمتها خرب بكاربينن يعني ام افيجي وافدر يجي فكري بمين يعني جو تصد صديدي ونا ايجابي بصد صديدي ونا تاني جبو خدمتها قالي كرتاني به يعني وجبو خوجي افانا بخازن وخدمتها خود جي بكاربينن يعني جبو في يعني ام في مرحله ام مرحله كي بهيفينا و قالي كرد تواهيجي اما يعني دي ساز في قلت تكرار دبيجم هي ماني هاري مازن جو ريبري ما طرفك يعني جبر ريبر ابو باريه خوش قفر دردخه قابو جوهرتن وجوهرتن جو ريبرتي تشدك مثلا برينها ريبرتي او خد جوت يعني مثلا جوت جو جسدي ده قانون به جسدي نوت وتو سر عرضي به يعني جو امر واقع به يعني نشرت ام حرتشتي قانون وزاغونا دود افيدو فلانو بفان ام ابي كده بتجيب بن يعني جبو فينا يعني تشتغو ريبر ابو دخوازي د مرحله انا كاد قالك نرخاندن ريبرتي هنشقه و پیشروجی دنوا جواکی دیجی دنوا اوی دیجی و بکن نقاش ده منی ببینه وان تشتانا دنوا جواک خود جیم بهتر اوی کی چاوری کردن لی ام مرحله جبو مجال کرد تواهی مرحله کی جو ام پی بهوینه وخدمتها هر کسی ورکرن يعني أبغى خدمتها كي قشتيه مثلا از مثال بيجم جبو روجاواي كردستان ده هفديتني جو داوود نابنا بريز مزون عبدي و شارع ده تشيبو يكجي نزيكاتيه جو ذكرن جبو مثلا أم بيجن ميليتاني إيرخستني جو لفي داري جو بجرداي اوه گریدای گاو آویتن و گوهرتن گو دبانگا آشتیه ده چه ببه لگور وی ام بجل ویداری گاو باویجن بله ام وی بپرسن گوری وی نرخاندناته پیواجو و سرکتنا وی پیواجو الباکوری کردستانی حتی چاسه باندوری لهر چهار پرچه کردستانی دن که تایبت روجاوای کردستانی يعني من قلت يا مثلا اف بيج يعني قافك تشتكي ملموس يعني ام تو قهرتنا نكارن او بكين يعني مثلا جريك دجمنجي ودنياجي فينا بصانه بحركتها ابوي بحضاره قادروا خوهنه بحضاره فدائي خوهنه بحضاره انسان جو ايرو رويك روجي بيقوت ناري بر ابو دكارن دنيا هلي نديننا انا اف انساننا وبقوت ناري بر ابو ويتفقرن جبوفي لفرج للرجافاجي كسك نكار در حقي واند نا شرع ونا غير شرع نكار در حقي واند بريارا بقرن كي در حقي واند كار بريارا بقري ريبري واند در حقي واند كار بريارا بقري انج ريبر ابو حقي مد كار بريارا بقري ام نلي فيا برياري كسك جوانانه
که ام بیشن ولی آوانا و در حق مده بیون گرک وی بکن راسته پرسگری که پرچ دل ورهات جان کرن شرکی دجوار هات کرن که ماسی گلک در کتن جرخ نداینه جو مشکلی گل و در هات جان کرن لی امینه حركة أبوي وك حركة أبوي هنا مليتاني أبوي يعني مليتاني أبوي بفكر رماني أبو بتعليمات وتوجيهات بي بقاب بأفتن وقارتن وفقارتن شيء بي طبعا أفياوي لهر شهر برشة كردستاني تأثيرك خوي قلكي بفروي بك یک ریبر آپو ده هر چهار پرچه کردستان ده کارو خبات ایگو دملی فکر ده دملی گوهرتنا ذهنیت ده دملی سیاست جواکی ده گوهرتنا گوچه بونه و دملی شهر دجی يعني مثلا إيرو دو كردستان ده هر چهار پرچه کردستان ده ایل سر روی عرضه ده کارن شهر بکن کینه جدر وی ای فکر آپوی ما شنگالی دیت نه ما پیشمرگه دیتن شنگالی دیکتن چراوشه ده گاوا گوداعش ایریش کرد پیشمرگه ثانیه کل پیش خانه زیورین اوجی شخوره دبیجن ام شهروانن اوجی دبیجه ام شرک اون یعنی گل خود ناف دستا هشتن تمام پرزگری کداویل روجاوای کردستان چه بو گلک منطقه هاتن بردن لدقاق و هات گرکر لگل خو خودی درکتن هات گل خو خلکه کی جو آگر لچنبره کی لدورا گل خو کر گوت تمام دبی کی ماسی ما درکتن دبی پرزگری کی ما درکتن جبو پاراستنا گل خو شرفا خو زارو کی گل خو و جن گل خو ام چنبره کی جو آگر چه بکن مثلا نی کس ناش خوره ورد ورد آخون چپراز داخون در حق وان حوالا در حق وان شروانا در وان قمتانا ده گوا وان شروانا ناموسا وان انسانا د پاراست اوانال کی دری بود اف شروانه گو تفرخنو که ماسیاجی گو نبانایا نه همي زمانه كي نخش مرون ناخذه يعني مثلا جنواني حمل كده ربانا جواني الكده ربانا وشنغال دهقات خراب ترى سري رجافا واللي قال لك دريد انها تبكرن جبوه يعني فكره جو ايرو بجباكوري كردستاني بانغا اشتيه وجو اري بر ابوكر والزمانه كي مثلا بانك تشي هفال ام في ملي ذهني ده وزمان ده يعني مثلا زمان جرك ورقوارتن لباكوري كردستان اللي نافا دجمن دجي جرك زمان ورقوارتن واساسا دنا ما دجي جرك زمان ورقوارتن بيوستي زمانك تشاوا هي ريزار شلان زمانك تشا تايبت بشتي كو اف بي واجو دمك درباز دبه بشتي كو زاكون د مجلس دهات اريكرن بيوستي زمانك بچرنگي هيا بيوستي زمانك اراني هي يعني اراني حل مثلا ام حلي يعني ريبرتي مثلا بري شيروغي ريبرابو قال لك جياده بتقل مثلا دقوت حطاه موك بوري انسانه باش انسان كش كتبنا فركي وخرابيه ده طايق بوري بيهبه دقو ام بكار بنوي طايق بوري بقرين هيدي بكار مجنا باتاقلق يعني مستنقعه جواي ام درب خينن بزمانك بفير زمانك جو تشقى كيماسيها بنجي مروز هشمنديه كي اراني دسري مرود هبه مثلا انسان چاو جواكا خو چديكه ما نه بهشمنديه خو وبزمان خو جواكا خو چديكه ما ام بندين جو دجمن جواكا ما چبكن نو ام جواكي چبكن يعني ما افبار قرتي سر ملي خو وام بكار بن جواكي چبكن جبوه مجبور زمانكي اراني به زمانكي تحريك دي نبه زمانكي وسا دبيجين يا زماني خوش معرج كوني درد كذا جواك مد مثالي وسا هنا دبيجي بزماني خوش معرج كوني درد كذا اجمرجي بيوستك بزمانك خوش ام جواكي كون بكن مثلا بنار مربيه زاروكا هنا مربيه زاروكا قافتين جم زاروكا بهنك انسان ابوار خوش بوش بدون دستين افدكن مثلا دايك هر زماني خوش بزاروكي ويره چما چونکی زاروکی خو حز دکه امجی گواج بی گوهرتن و وی گوهرتن حز بکن جواکا ما حز بکه و اوتوماتیکیان زمان خوش بکل گور و زمان جی بی الگور گوهرتن اوی الگور اوی وی الگور من افج مره لازم دکه دنوا جواکا ما ده هر چهار پرچه کردستان ده بگمان جه گوله گرک دکه امشار بکن هینا الپیشامه و گلک جیهبن يعني ازنا بجم هر هيله ده شخوره بر اپو دي بجي بري جي گوت جدار وي شر ام گرك حميره بازا بگرن
ربازي جدار في شرم جرك حمي ربازا بجرن وربازي ولوجيست ريبرتي ام حمي اني سيرفيريا جو جدار في شرم بيوستر ربازا بجرن هر کس جدار في شر في كاري بك اساسا الرجاوي كردستان ريبرتي فرد كر قلت جرك شر نبه جو شر بكن جو غزه كس بقاسي غزه شر نكري كسك بقاسي اسرائيل وفلسطين شر نكري اما جاشتن كدري يعني ريبرتي اساسا زماني وي ابا جي جدار في زمان الشر جرك ام زمان دن كدك دن كارك دن قباتك دن ام الجور وي بكن جبو فينا ام نابج جينا دبر الشرجي هناك دراد الروبده مثلا الدنيا تفاهي دجي مرحله مفاوضات ايضا استندنه هناك جرى شدت درد كبد هناك دراد زمان التون درد كبد تهديد درد كبد اغتيالات درد كبد برزجريكي ابي درد كبد ام جرك فان مجرد جي تدبير خو ملي ابي دبغرن يعني ملي امني ده ملي ابي دبا بتشتنا جي درب كبد بيش روجامده لي مادام ريبري ما قوتي ام شرنكن محمي طاقة خو حمي إمكانيات خو أمي بدن فيريه بدن ريكي زمانه جدار ويشر أم بيك بينه بله پیامات داوی رزدار شش بردم برنامه ما قدیا براستی هگرد شکل تخاز داوی برنامه بیشم يعني داوية برنامج ده از دخوازن فينا بجم از تواهي شهيد جو جبو مرحلة جو بجيج في قافي يعني جو كدو خبات كرن جو جان خو فدا كرن حميم الباتي وان ام بجنا خود طوينن تواهي شهيد خو ببيرتينن وجو كدا وان شهيدا وان ميليتانا وان هيسيرا وان بريندارا جو ايرو روج ام جهاشتن مرحله كبيرنجي جو دجمن ما ام دجمن خو بهبر لسر ماساكي جو ام وقت دو جالي جو بصالاي ما بهبر جيان كري وام ديسا بهبر جيان بكن هاتن حتى بمرحله ام كدا وان تجاري بيراناكن وام شوب دار وان بن جو في مرحله تشبكه بسر ملي مدجي وقت ميليتاني ابوي ام بكاربين جو ام كارخوا ومهمه خو بينجي بله جالكس باس رزدار شیلان احمد ادما تفجر جواك دموکراتیک تفدم تیرو بو میوان ما سپاش بو شیرو وین تو نرینته اجوا جالكس باس جالكس باس بروتيجي بله تماشوانين هجا بفي اواي امدك هجن داويا خلك اخويا ايشف حتى حفتيه كدن حتى مجاري كدن ببين الناف خير وخشيه ده شف باش